خب درود هموطنان عزیز و برادر و بینندگان گرامی، امیدوارم که یکی شما خوب، صحت، سلامت، سربلند و خانواد هم باشین و درود خداوند به خانه یکی شما بود. گرگ و سگ. البته که انسان هم بگیم با قسم ها جدا می شود. از آن جمله گوناگون خصلت های حیوان میگیم که داره. ایده انسان هم میگه. شما که نقل دوست میدارین، از نقل شروع میکنیم. تو که گفتی همون گپا که انا سخن ما معنادار باشه، یعنی که بفهمیم. این واقعه اصلی هست، واقعه اصلی هست. شکارچی میرود در شکار، میبینه که گرگ شکار میکنه، میزنه. میبینه که برش تا با چچش گشته ایستاده است. گرگ او را میزنه. میگرده میاد خونش تشکیل میکنه. این ریال نه هست، این یکان قصه بگیم گذشتگان نیست، این ریال نشدگی است. میاد جروش تکلیف میکنه، 50 تره میگیرن میارن میمونن. زور شکار کردم، میگم تا نقل کردسته جروش تا میگم تا دیدم گرگای زدم. نگاه کنم که بارش تا میگه باید بچه دیگه هم داشتم دست، میگه بچهش او را هم زدم. بیا میگه برای همون بچه گرگ میزنن 50 تا، میگه با برای بچه گرگ زدگیم 50 تا. کیه که آواز خنده گودکش میبرویه، گودک خودش بیرون میبرویه. ماست که میبینه همون پدر گرگ و شوی همون گرگ قطعی گودکش بازی دور میخی حولی ده دهانی در دو طرف. این میبینه پول تریزوی میشود. فهمیدی؟ گرگ هم تا بازی میکنه میگرده میروه. این دیگه هم که قاق شده موندگی یکی در پیش بچهش گرگه، یعنی نشون میده که ما رنگ تا نمار نیست، ما میتونم بچه ترم که تیت پیش کنم ببرم برم. نه که تی انسان نماردی از ما حیوان دیده گفته نشون میده میروه. این همون انسان های هست که واقعا عدالت دارن. هم خیلی بگیم فرزندای کسی یا چای کس و یا تای کس ده چقه نمیشم. ستالین در زندگیش بسیار اکسپریمنت ها گذراندگی هست برای تمام دنیا را، همون منطقه را کنترل کردن. یکی از همون گذراندگی بگیم اکسپریمنتاش در همه برای همین ترسی مردم سگ میکشن و بچه سگ نون میتن، بگیم که کلان میکنن و بچه سگ وفادارانه در خاندان ها خدمت میکنن. بعضا انسان ها همون مثل سگ میشود. اگر رو تشا بکشن و چشا بکشن نمیدونم، اما و خلا و تقاشا بکشن، تمام هستیش بکشن. بعضا بسیار انسان ها هستن خیلی انسانی که همون با تشا بکش، یعنی همون را نستاو نکشده، همون را رهنموشا بکش و بعد او را نان بته
او بگیم که از همه ده همون وفادارترین سگی تو میشود در حالتی که همین کار بکنی. این حادثه را همتون میدونی نه؟ یعنی سگ یگون کسلی میشه یگون چی میشه کودک دوره بچه دوره میکشن اوتاش اوچشه هست میکشن اوچشه بعد از او همون سگچه هایی که شما کلان میکنین و بگیم نونش میتین او هیچ وقت برای شما خیانت نمیکنه. او نمیگه که تو چای مرا کشته بدی. مهم است که تو او را نان داده بدی. مهم است که تو او را کرمید کردی. مهم است که تو او را خروندی پوشوندی. یعنی که نه وفادارترین بگیم که برای تو میتونه که سگ شوه او همون سگچه که در حالتی که تو اوتای را کشتگی در حالتی که تو اوچای را کشتگی نیکی او برای تو را وفادارترین گوییم که سگ میشه. و از آن جمله همین انسان ها در همین دو جمله تقسیم میشوند. یکی جمله گرگ دیگر جمله سگ. در خود داخل تاجیکستان هم نه کمتر انسان های هست که پدراشون همین کشتگی است همین سیستم و امروز اگر شما نظر کنین یعنی از همه سگ وفاداری همین سیستم همونا هستند. یعنی دیگر کس بگیم که را کشتگی نیست اوتاش ما کشتگی نیست اوتاش دیگر کس کشتگی نیست. نیکی ببینه که امروز ما را خائن ملت میخونن همون انسان ها و همون انسان های هستن که در ارگان کار میکنن در ساختارهای قدرتی کار میکنن. همون انسان هایی که پدراشون از دست همیو کشته شید. میفهمی نمیرم و همون انسان ها تیار هستن مرا بکشن برای آن که پدراشون همین سیستم کشتگی است که باز هم گشته وفادارترین همین سیستم کشتگی است. برای چی؟ برای که این سیستم او را نان دادگی است. یعنی اینها این انسان ها میگن که همون خصلتی سگ دارن. یعنی همون خصلتی را دارن که بگیم که وفادار میشوند برای قاتل پدرش یا قاتل مادرش. انسانی که فرق نداره. اگر لوبوف без слов گفتنی کینو را دیده باشن یعنی که خیلی همین تقدیر بگیم اکوجا بالی کلتور نتر کده نشان دادگی است. خیلی بگیم کلتور داختگی است در اونجا یعنی که تراسی تمیشه و اما امروزایی که در ما بگیم ما داره و از اون جمله باز ما را مگراژت میکنن این اگده و تیار هستن بکشن و میوین میکشن هم بگیم این حال نامعلوم هست. به هر حال امیدواریم که از خود امید داریم که زنده باشن که اومدن کشتن میگن. ببینید کی کشته مورا با خودی که از امو چچنیا اومده بگیم ایرا چیکار کردن کشتن. اگر همورا تک شبکوی همورا آتش یا بابوش یا اولاداش یگان تشه خودی همه از سیستم های روس کشته شدگی است با در بمباران روس کشته شدگی است. و از اون جمله ببینید رمضان خودیرفا پدرش کی کشت؟ روس کشت. و امروز ببینید زلاتای دوارت верно служить میکنه. представить کردید شما؟ و ایتاری در خود تاجیکستان هم کم نیست. سال 90 مثال گیریم لنگریف یکی دیگراش دیگر انسان‌هایی است که امروز فرزنداشون در ساختارهای قدرتی به نام ساختار قدرتی حمایه امام علی رحمان در کار میکنن. ببینید در خدی اخران امام علی رحمان آدمی کار میکنه. من میدونم اکش زده کشتگیه همین سیستم زده کشتگیه اکش نه که خودش امروز امرو اخرانیت داره که
کدام چی نکنه نزنش گفت خلق است یگان جای پنهانی با جای چشم بندی بگیم این چیزها نیست در اینجا ها که در حالتی که یعنی که بعضا حالت ها انسان که وقتی رفتاری بگیم که حیوان ها پیدا میکنه یا مثل حیوان میشود این یگان شک شبهه نیست برای همه بسیار وقت از خصلت های حیوانی انسان ها بها میتن ما بعضا حالت حیوان میگیم اما از خصلت های حیوانی انسان ها بها میتن از خصلت های انسانی حیوان ها بها نمیتن شما اهمیت بتین ما زبان مونا دراز میگیم ما انسانیم میگیم نیکی اگر ما نظر کنیم از خصلت های حیوانی ما انسان ها را بها میتن این خونه اش سوخت تاری پروبکای کو میفهمه؟ یعنی از خصلت های حیوان انسان ها بگیم که اشاره میکنن تا فلان شیر دمونندی تا سگ دمونندی تا فلانی دمونندی تا دیگر چیز دمونندی گفته بگیم که برای آدم ها بها میتن و یگان حیوان ها نمیگن که تو نه آدم دمونندی تو نه آدم دمونندی تو فلان آدم دمونندی گفته نمیگن اما ما خودمون انسان میگیم و ما خودمون از مخلوق از حیوان ها بالاتر میگیریم اما ما رو به حیوان ها بها میتن که مثلا تو خراکتر در رفتار در حیوان مانند است نه فلانی در حیوان مانند است دیگری در حیوان برای همو لبوی سگ میگه اگر بکشی و بچه او را بگیری نانش بتی بگیم که تا مردن شه یعنی وفادارانه در حولیت خدمت میکنن نوابسته از آنی که تو پدر او را یا که نمیدونم مادر او را یا که دیگر او را تو کشتگی هستی و در پیش چشمش میگه پران سگ پدر مادرش باشه اگر پران کچک چشم باقل باشه کلانتر باشه پیشش ده پران اوچشه فرزند چه بیار نان بته در خونت آب بته نگاش که نبگیم که او وفادارترین سگی تو میشه یعنی سگ خیانت نمیکنه در تا نمیگه که تو چای مرا کشته نمیگه که تو تای مرا کشته و امروز خیلی همون گرد اطرافی که ما و شما میبینیم در امام علی رحمان قرار دارن اینا همون وفادارترین بگیم که انسان های امام علی رحمان هستن که همونها را پدرهاشون میگیم در همین مناقشه یا که در همین ساختار در همینجا کشته شده چرا سنگک سفر و بچه‌ش نتونستن همین کارا بکنن مثال گیریم ده مثال آتش کشتن بگیم و میتونستن که بچه‌ش بگیم که خودشون دا وفادار کنن برای اون که میدونستن که سنگک سفر سگ نبود سنگک سفر گرگ بود و فرزندی او بازی نمیکرد در منطقه لقوی او گردن نمیبود یا اینکه دیگر بچه ها را نتونستن کردن یکی اکثرش کردن اونو هم می آموزن نگاه میکنن کی هست چی هست و امروز میگه که نوار میکنن میگه که او خوینای ملت هستن اونا میمونیم خوینا را تا که در وطن ما خیانت کنن و ما وفادارانه خدمت کرده صادقانه در وطن خدمت کرده اما عقل او نگرفته ایستاده است که او در وطن خدمت نکرده ایستاده است او یک ساختار قپیده اومده ایستاده است او یک در ساختار یک امام علی رحمانی امروز ببینید هزارها انسان هایی که سراشون در سیاست سفید کردن هزار گنرالی که شما میبینین در تاجیکستان گنرال میگفتن علاو دنیا خیلی انسانو کو او میچکده گنرال گفته امروز در پیش رستم
сӯзанча бори рост местанд. Чихта кард. Гапи Рустам гапай. Нахрен служуд кардаги ошид. Кияну о дигар? Кияну тари генерал? Туф у генерал. Медонед? Туфай халос. имрӯз ба ном генерале ки думдуми чор кӯдаке ки намедонам ташкил карданд амният ба номи авангард думдуми ӯ мегарданд. имрӯз ӯ милисае ки полковнику подполковник звани дора кункуни кӯдак мегарда хотириш ки бигем ки пешвои миллат гуфта дар кӯчаҳо митинг мекунанд тарафдорӣ гӯё ки ё ғамхори миллат пешвошонанд думдуми мегарда. шумо амора ягон инсони ҳарбӣ ё ки як инсони амният ҳисоб мекунед? ман мегӯм ки мо тариёра туф ҳисоб мекунам. Туф просто туфи холӣ тамом ҳечи нест. беғаз аз туф дигар ягон чиз дигар нест. баъзан ҳолатҳо туф аз ӯ болотар аст ки ягон мехча пехча тахта да надурая вехшда кuni агар мулоимтар меша мезани ку ва дуруст медуроя. яъне ки баъзан ҳолатҳо туф аз уно хуб аст, баъзан чизое ки намедуроя туф кuni мулоим мешава медуроя. медонед? вот и всё ино. барои ҳамунам бигем ки ино мебинанд ва меомӯзанд. барои нон инсоное ки шикамам сер шава гуфта бигем ки мурдаи падараш дам парво надоранд. бигем намегам падари ман барои чӣ ҷангида буд, намегам ки падари ман барои чӣ хеста буд. бигем намедонанд ки бигем ки чӣ кор карда истоданд. қотил ва хоҳинои падарошона имрӯз уну бигем ки пешво асосгузори худшон хонда хизмати ӯра карда истоданд. боз барои хотири он тайёр ҳаст ки бикша ба одаман зиндон кунад. имрӯз ҳазорҳо инсонҳо зиндон шиданд. шумо фикр мекунед ҳамон инсонҳое ки кор карда истоданд ё аз ин тараф зарар дидастанд ё аз ӯ тараф зарар дидастанд. ман реал намегӯм. ё аз ин тараф о зарар дидаган ё аз ӯ тараф фарқ надорад. аз як тараф не аз як тараф конкретно зарар дидаган. не ки содиқона имрӯз содиқона бигем хизмат мекунад. на барои миллат, на барои ватан, барои система. дили ӯ рани аст да. иша мегӯянд ки шуморо кулобиёи тарик карданд, дини мораи тарик карданд, ана ӯ золимо буданд. и тарафа ихелфан мекунанд, тарафи дигарро мегӯянд ӯ ганда буданд, ваҳобиё буданд, кишта буданд. имрӯз мехоҳанд унаму давоми анаму ваҳобиё аст. шумо биҷиқенш тамом дигар чӣ накунед. мехезанд бигем ки хизмат мекунанд. мехезанд хизмат мекунанд ба фан. ақл надоранд, просто калла нест ки корфармонаки бест. ман кира хизмат мекунам? мада нахрин ишам дар кор нест ва нахрин ушам дар кор нест. барое ки ҳар дино то имрӯз барои власт меҷанганд. ҳар диша нахрин мекунем мо худмон як халқӣ месозем давлатмон аз мардум. ман агар ҳамҷа биём ягон таша ҳаққи дар сиёсат сухан кардан наметавонам. на самом деле полни подпиш мекунанд, ҳамашон коғаза имзо мекунанд, меоянд вообще критика яки сиёсатда дахолат накунад. бара тиҷорат ки бара кор ки завод ки намедонам любой кора ки дар сиёсат дахолат накунад. сиёсатда инсонҳои тоза инсонҳое ки вообще дар сиёсат дахолат надоштанд дохил мешаванд. партияш ҳамаша ку анилировать мекунам. любой партияша официально анилировать мекунам. оне ки дар тоҷикистон аграр намедонам пистахир бодомхир ё гуфтиам ҳамаша даналия нести тари дига партия дар тоҷикистон. ин намешава. партияҳои нав аз дуруни мардум аз инсонҳо бигем ки партияҳо ташкил мешава, гуногун партияҳо ва метавонанд ки
دیگه توجیکستان 33 چه بره نه نسامم دلی میگم پول نروز رسبات میشه نیت هم میسازیم اینا گنرالو رامش از وانی پوانیوش هم میگیریم 0% دیگه ایو نه گنرال نه دیگر چیز برای که نخرینی تری گنرال ریخ در کار است کیده نخرینی تری گنرال ریخ در کار است در حالت ملت در مصیبت میزنه مردم در مصیبت میزنه یا میروان در پیش رستم مومالی گوگرچو و روز میستن نخرین در کار است گنرال قدر نداره قیمت نداره آبرو نداره ناموس نداره این گنرال کی در کار است بگین شما برعکس شرمندگی است که در حالت یک انسان گنرال میبینی در کنیا کودک کنیا کودک دویده گشته است یا که نمیدونم در پیش یک کودک گوگیچو و روز ایستادگی است نه قدر خیچ میدونه نه قیمت خیچ میدونه نه آبروی خیچ میدونه کی دای گنرال در کار است کی دا نمیدونم اگر شما در کار باشه در خونه تون بگیرید مونینش لیش نه در دولت در حکومت خیلی در کار نیست ما ای سر همشه کو ای نول میسازیم ای نول گنرال که ناموس داره گنرال برای ملت باشه گنرال برای خلق باشه انا بگیم میخوانونیم ای نول انا بچه‌ای که در روسیه هستن در دیگر جو غریب در کار کرده ایستادن دستای نه بچه‌ها هستن همشه میبریم لازم شوه دمی 5 سال ما باینش تا تیار میکنیم همشه گنرال شم دیگر شم میاریم پول نالیش میکنیم که او گنرال نه پرزیدنت ها گفت که همون گفت پچینت سکنه نه دیگر چیزه کنستیتوچه حربی خیچه پچینت سکنه کمه که اگر نخ میگه کو فرق نداره پرزیدنت است کی است باید پاکستان ببینه 2 بار 3 بار قریب 3 بار چیکار کرد حکومت ایواز کردن گنرالو قپیدن ایستادن حکومت انتخابات شید و بگیم که گرفتن خچ آمدن رفتن اونا و گنرال هستن برای چی برای که خلاشید انقلاب کردن خچ سر قدرت نیومدن وینیو تن ما در کار نیست ما وینیم تمام خلق انتخابات تونه بگذارونین پرزیدنت تونه قبول کنین اینا ولاسته بگیرین ایدیست سپورده اونا و گنرال هستن ایو چی گنرالن ایو چی گنرالن با خدا قسم همشه زبانیشه دنالیا همشه گرفتم شد یا پنسیه هم نمیگیرن نبوتی همش پنسیه نمیگیرن تمام یا دیگه کار کردگی نیستن برای خلق پوست همه ممال پنسیه شما تایی ده پنسیه را برعکس اونا روسیه دا کار کردگی چندین سال کار کردن تاجیکستان آتش خروندن اوچش خروند اولاد خروند زندگیش نگاه کردگی فرزندای سرزمین ده او دا پنسیه بتی میارزه برای که تمام اکانومیکای تاجیکستان در دوش اونا بدن نه در دوشی گنرال در دوشی پالکونیک در دوشی گفتی همون گپو یک نمیشیدنی اینسو ما باور کنین همشه که انیلی رو بود میکنم همشه دست کنال نه با یک فرمان انیلی رو بود میکنم ما تر گنرال نداشتیم نداریم ای سایتو هم توزاش کنین نام فامیل ایورا دف شما بگیرین نبودش کنین ایورا یا پنسیه هم نمیگیرن دیگه بروان اکی نمی خسال کنی ممایی را رسیدن نان خوردن انا که دیخونی کنانی قد زمین شون میتیم میگیم اکر ای روز بعد توارش گنرال نیت توارش دیخونی اکر بزن کتمان ابیگی جون تا گردم کرک همه خیلی میشه دیگر برای اینو یگان ایلاج دیگر نیست شخصا منم خیلی میکنم تو که برای دیگرها عبرت شوند تو که برای دیگرها عبرت شوند که مردم تا نان خوردگی تا حرمت کن و حربی تا حرمت کن حربی ملت گفتی امنیتی ملت گفتی وقتی آمدی داخل شدی تا باید این امنیت و تا باید این جارا باید حرمت کن باید ایره حرمت همه زندانی آزاد میشوند فقط یک چند تا میمونه البته که خیلی همش نیم یک چند تا میمونه انسانایی که ریال تجاوز کردگی هستند کشتگی هستند قتل کردگی هستند
Невминяеме ҳастанд. Албатта ино мемонанд ва ино ҳам дигар зиндон ҳисоб намешавад, дигар ҷода мегзаронемаш ба таълиму тарбия, ба кор, бигем ки дигар хел кор мекунем. ҳамаш озод мекунем. ҳама фарзанди тоҷик бояд озод шавад. дигар хеле зиндонро пир карда бизнес накунад. ҳамаш бояд ҳамашаку доғи судиша бояд тоза кунем. иное ки доғи судӣ задагӣ ҳастанд, инора соло дар кор мешавад ки бояд бишинад суд, прокурор, юристо инора дар болош кор кунад. ҳамаша доғи судиша бояд бигиранд. кадом эмомалиро паданалат гуфт вура гирифтан террорист зада бурда зиндон кардагӣ. ақлаш мегира. медонед чи аст за терроризм? ё ки дигар инсонро далер ё ки дигар журналист ҳама ёра за терроризм гуфти ҳам гапо. ино намедонанд террорист чи аст, и терроризм чи аст ҳам намедонанд. хе чун террористанд дар асл? не ки халқа суд карда истоданд. дар ҳолате ки инсоне ки ягон ҷо роли теракт накардааст, ягон каса накиштааст, камбудии террориста гуфтанда ба унвони барои ки қудрат дар дасташ аст аз истифода бурда. судое ки халқа суд кардагӣ ҳастен, тайёритона бибинед, реально хитон суд мешед. суди тари не суди ки мебарем дар дохили аввал ҳамун зиндон, пеш аз зиндон озод кардан шуморо медрорем, мемонем, я 3 сутка иҷозат метем. аммо мардумда ина қатъи шумо гуфти ҳамун гапо маслиҳат карда бигиранд, я ҳисоб китоб карда бигиранд. 3 сутка и дур нем 3 рӯзака. 3 рӯзака бояд қатъи шумо аммо мардум ҳисоби китоб кунад. пеши мардумда бестед ва дар чашми амун суд кардагиётон нигоҳ кунед ва бигӯед ки шумо ҳақиқат амро суд карден, дошт ҳақиқат ҷинояташ ё ки просто барои ки аз боло тара фармон дод ки бишина бояду ва ту маҷбур чашмта пӯшидӣ суд кардӣ. ва ин ҳолатҳо ҳам мешавад. ягон ҷои бигем секрет надорад. мара дар дастам биғалта ма аксар шако очни ставка мекунам, лицо на лицо, лицо на лицо. за што шунондагӣ ҳастӣ? лицо на лицо гуфти ҳамун гапо мемонам гап за қатиш. очни ставка нахе мешини қатъи ҳам суд кардагит гап мезани. за што ту суд кардӣ? доказат карда тониста биди ҷиноятчи? не капа дудка агия. ҳаёти инсона сӯзондагӣ ва инсоное ки не за што шиштагиян шумо албатта ки бигем ки аз яъне конфискатсия мегӯянд, яъне конфискатсия пул, молӣ ва вақт, саломатитон ҳамаи бигем ки барои шумо дода мешавад то қадри имкон. акман аз кисаи бигем ки мардум шумо да ҳамаи чиро бароварда намекунем, не ки то қадри имкон дода мешавад. ва инсоное ки шуморо паставид кардан, суд кардан, бурдан шанондан, ҳамин судя ва ғайра инсонҳо, ҳамин инсонҳоро ҳамашонро мо ба ҷои кор бигем гуногун кор да таъмин мекунем ва аз пенсия оили кино барои шумо то қадри имкон бигем ки гардонда барои шумо яъне ҳаққи ҳамон ушерботона вастанавид мекунем. одамое ки дар зиндон не за што шиштагӣ ҳастед, не за што шиштагӣ инсонҳо. ягон грамм диққат нашед. рост қоматтона рост кунед ва бигем ки интизори намун рӯзи инқилоб шавем. албатта ки ин чизо ҳамашон як рӯзда намешавад, аммо бигем ки тишени якчанд солда бигем ин чизо ҳамаш таҳқиқ мешавад, ҷобаҷо мешавад, то оне ки кадрҳои содиқ ва кадрҳои бананг баномус ҷобаҷо шидан шавад. баъд аз ӯ майда майда бигем ки қиссаи шуморо мебинем ва сар мезанем дар қиссаҳои шумо. ҳаматон дела документ ҳуҷҷатотон қатъи меен ва факт аснодош қатъи делои шумо аз нав дида мешавад, аз нав дида мешавад. агар ки дар ҳақиқат шумо ки айб надоштен,
و آدمی سودکدگی جواب میده، آدمی دلکدگی هم جواب میده، آدمی هم پرکرورتم و غیرتم همه بگیم سر جمع شده او شر بیتره و از تنوید میکنن. یعنی اما زندگی دیدگی ضرر تا چند سال شش تیته همه امورا و از تنوید میکنن، میتن فر نداره خونهشون هم میفروشن، پول ندارم بگوی نمیره خونهش ما در محقوله خونهش هم میگیری در جای او شر، بگو ماشینش هم میگیره ماشینش هم بگی ای دستش حق داری. برای چی؟ برای که تو را نیزش تو بردن 7 سال 8 سال حیات تا سوزوندن. تو در 7 سال 8 سال میتونیش که کار کنی، میتونیش که پول کار کنی، میتونیش که در پیش عائلت باشی، سلامتیت ساز باشه، اما تو را چیکار کردن؟ بردن کنج زندان دوختن. و آدمایی که در زندان اینا شما پول میگیرن، نظارای زندان و هم همشون بگیم که کم نیستن از این چیزها و هم در برای همون از شما کشیده گرفتگیشه و از تنوید میکنه میگیره میتیم تو تورسیک شما میبروریم او شر به شما را از تنوید میکنه میتیم. فرق نداره. من هم خیلی پرینسیپ دارم، من ریال نمیگم این چیزا، ریال نه، خیلی شوخی نکرده ایستادم. تو تورسیک شما میفروشه او شر به شما را از تنوید میکنه میته زندگیتون. نباید مردم تاجیکستانی ما خیلی اپوشینی باشه که کدام فورا در بالای گردنش سوار شود. از این بابت دیگه خیلی نمیشه. تویوتون گفتی هم گپای 30 کم نمیشه، 20 تا 30 تا ماشین باید نم خیلی که شر نر واری باید توی کنین بگذارونه. نمیده با گردن بلند داورنستای ماشیناتون پول نگرفته میشه و کدام ماشین هم میفوره های کنی تو اون وقتی که در اون ماشین جلبه نزنه. آدمی که دزدی میکنه ماشینی کسا بگم یا مالی کسا دزدی میکنه پا کنکریت نیست تروگی گفتی هم گپا جواب میده، گنده ستروگی جواب. در تاجیکستان ما میتونیم تغییر کنیم و زندگی شما مردم ایواز واقعا هم یگان جای شوخی نداره، یگان جای چی نداره. برای اما مردمی که در داخل زندانه، مردمی که اذیت از این سیستم دیده ایستاده و انسان هایی که بگیم نیزش تو تهمت ها قطعی رفتیم یا که برای گپ حق رفتیم داخل زندان و بگیم این چیزا پنهان نمیمونه جواب میشه. و انسان هایی که بگیم نابود کردن، دزدیدن برای خاطری که امام علی را گنده نکنه، امام علی کیف صفا کنه تا که بگیم که شما بخشیدنی نیستین. کدامی که پشتی امام علی قتل در دست دارین، قتل کردگی هستین، شما بخشیده نمیشین. یگان خیلی شما بخشیده نمیشین. یگان اگر دست با کشتاری بگیم که یک آدمی که امام علی را یا حکومت یا سیستم را تنقید کرد که شما دست با کشتار داشتین، دست با دزدیدن داشتین، اما انسان های اما گروپ ها خودتون میدونین کدام عدل در کار میکنه، خط رهبراتون یگان عمود بخشش نداره. خفه نشین. شما پاپول نیستروگی گفتی همون گپو کپاتون دود که اگه رشوتتون هم چوت که بگیریم بستی یگان گرم شما بخشیده نمیشه. این هم خیلی بگیم که حادثه ها هست اما مردمی ما نمیخواهن خیلیشون تغییر یافتن. مردم اینجا عیب عیبی مردم است. میدونیم برای چی؟ برای میبینی با خدا قسم در این قدر سال دخ نمیکنه مردم پدپیسکه کنن در یک کانال های دیگر آدم ها را میبینم پیش بدم پدپیسکه شون فلان قدر روزی گرفتن فلان قدر شده. این میگه پای زندگی چی کار داری تیده؟ میگه این زندگی ترا تغییر نمیده، کار که این همه چیز نشون میده. کامنتار یا نوشتن بگیم یا که نوارها دیده
چیدن همه چیزا رو میبینی مردم بها میتی. واقعا بها میتی. بعضا انسان ها ناامید رویان میگن میخوان انقلاب کنن. انقلاب هم کاری شوخی نیست. انقلاب کاری شوخی نیست. با این گنرال هایی که ما داریم مثل عروس نوزیر با این انقلاب نمیشه. یا هم قدر ترس دارن از سیستم، پروستا بالای سرشون ده کریشه دارن که در نظرشون که یا زورن یا اوجه ریخ شیدگی میدونیم برای چی؟ برای که مثال عادی همه قدر مردم روسا بگیم ترسوندن از چچنسا که در داخل مسکو یا در دیگر جو لوبوی میلیسا گنرال پالکونیک فرق نداره کی است. همین چچنس دکود نخ گفتن نمیتونید. همین قدر ترسونده بدنش که ارمیاش نمیگوی سالداتوش کداگی بدن دوخ نمیکردن که اجوده زوری کنن گپ زنن یا که آواز بلند کنن. یعنی 1.5 میلیون مردم چچن بگیم که 149 میلیون اکو ترسوندگی بدن. همین قدر ترسونده بدن. امروز یکی از در همین جنگ ها ترد کدگیشون سببش که ای طرف بگیم که باز هم مردم چچن در اومد 2-3 تا باتالیون تشکیل کردن در اومدن که و دوخوشون ای شکستگی است میترسن ای چچن. تمام ارمیه ترد کرد رید. امروزه گنرال های تاجیکستان هم همو هستن یا ترتالی هستن. همه قدر ترسوندگی هستن که امروز اگر انقلاب شوه یا نمیدونم شوه و پول نیروز تمام میکنن، اتوماتیک تمام میکنن. دل جگرشون تمام میشه، سست میشه. اکثرش دلش میزنه، اکثر دیگه اتوماتیک پارالیز میشون، راه گشتن نمیتونن. هم خیلی نه خیلی مردک بوری همون حوزری که چخیل عرس میکنن جرس میکنن کو هم خیلی عرس جرس یا پروست برای نمو ترساندن است. یکی ریال دا بیاید بزنه بگو که بیا عرس که موش میشون یا موش میشون. رنگ موش میشون یا نه عرس کده میتونن نه جرس. برای چی؟ برای که ریخن یا را ترسوندگی هستن. اینا از هم 4 تا اوانگرد میترسن. لبوی پلیسیای تاجیکستان تبگی بیاد اینترویو اوانگرد دیدی نه گودک شد میگم ما خورات چون کردم گفتم ولی میبینین چی کار میکنیم ما خطی شما ابلا و کدن ده تاست که ما اوانگردم وقتی میبرن در اونجا میگه که اوانگرده میگه جوابش بتنی را خدمت نبره. بود ببینید ابلا و یا که دیگر کاری حکومت یا که و غیره امنیت دخالت کرده نمیتونه در نیلیگال گروه که تشکیل شده. میدونه میترسن اوجه همون میترسه. پالکونیکو در پشتشون رنگ گوگیرچو ایستادگن چختی نترکن خفته نمیتونه. مایور زبانی داره در پشتی یک کودک گوتی هم گفت گوگیرچو واری ایستادگی است. وقت امنیتی ما کجا است؟ این همی دیده میشه و کیان یا چیان یا دارن دوخ یا که ندارن. وقت همونه که همون روسیه را هم خیلی چچن ترساندن و در آخر اومد همین روز دزد. امروز هم همین بگیم که عیناً همین چیز است. عینی همین چیز در تاجیکستان داره. هم قدر ترساندگی هستن امنیت های ما ریخ تمام. ما نداریم گنرال حربی دیگر کس ایتری چیز نداریم. چی گنرال است اونم گنرالی که شما میبینید؟ چی گنرال است؟ در پیش رستم گوگیرچو وری میسته. چی گنرال است تو؟ من نمیفهمم تر گنرال. میفهمی نمیرم. انسانی که قدر خدمت خود ندونه، انسانی که قدر خودش ندونه
یا که دیگر دپوتات با نام سیاست مداره که ما داره همه ارزنده سیاست هستند. در حالت که امام علی بگیره بیاره بچهش بالا بگذارونه بشنونه بگه که شما پچینه چکنین بچه مادر همش دستوش پیش بردار پیش رستم. برای چی؟ برای که ریخه یا دیگه ارزنده سیاست نیستن یا حق ندارن در سیاست دخالت کنن. وقتی که انسانی که قدر خودش نمیدونه دیگه او را کجا میبری میمونی اوزی کجا با او را در سیاست میگوی که بیاین شما سیاست دخالت کنید. دهنش ای سیاست وی کنه کو زبانش قیچ کردن در کار است دیگه تو گپ نزای سیاست تو وابشه دهن تا وی نکای سیاست گفتن در کاری میدونی دهن تا وی نکه عموما دخالت نکه در سیاست. باید اینه خیلی بگیم که چی کردن در کار قطعینا رفتار کردن در کار. خب دوستای عزیزم سلامت سربلند خانواد باشین انشالله که فکر نظرتون رو بنویسید برای همون انسانی که استویت نیست در اون تیما باید کش نکنیم همه ایو را توضیح میکنیم همه شد ایالا حق نمیتیم دیگه در سیاست شود خدمت سیاست مردم با دست میگیریم.